दुरूद शरीफ भी पढ़ो तो ये मजलिस बरकत वाली थी। اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما دائما أبدا أبدا। सत जनवरी सन 2024 मदरसा तालीम कुरान हमादिया गोठ अलावदायो खोसो पन्नो आकिल में मोहतरम जनाब कारी अब्दुल समद साहब बहु नेमतुल्ला साहब इन्हनि जी सिक भरी दावत ते खानपुर शिकारपुर को सफर कराए मुखे बियों दफो अल्लाह ताला इन गोठ में कुरान बुधाइण जी सआदत नसीब कराई आ। 2020 में या गालिबन 21 में इन गोठ में आयो वरी 2 साल खोसन साहिबान दावत दिनी पर मां बलोचिस्तान निकली वियम न पहुंची सकियो। कल तवाजे पाड़े में काजी तली गोठ में भाउ मौलाना सैफुल्ला जे जलसे में शान सिद्दीक अकबर बयान कयो भाउ अब्दुल समद के कारी साहब जे चेहरे जो दीदार कयो मायूस हुयो मां भाकुर पाए चयोमांसि फोन ते भी ॻाल्हायोमांसि मां चयो मौलाना सुभाणे तुंहिंजे जलसे में मां 2 सालनि जो कर्ज़ु लाहींदुसि। मुंहिंजो नालो कोन हो इश्तिहार में पर मां पाण हिन जलसे खे पंहिंजो सम्झी हलियो आहियां। अलाह सां मुंहिंजी हाज़िरी पंहिंजी बारगाह में मक़बूल ऐं मंज़ूर फरमाए। ईअं क़ुरान मजीद खोलियो आहे त 14 सिपारो खुली आहे सूरत जो नालो आ सूरतुल हिजर जंहिंमां छह आयतूं तिलावत कयूं आहिनि। क़ुरान जे वाइज़ में वेहण दर्स में वेहण एॾो सवाबु आहे। फरमायो रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जंहिं मुसलमान क़ुरान जी हिकिड़ी आयत कंहिं आलिम जे ज़ुबान मां ॿुधी सम्झी अमल बाद में रुगो ॿुधण ऐं सम्झण सां बि नबी जे फरमा मलाइक लिखनि था ॼण 100 रकाता नफ़िल रब जे आॾो बीह पढ़ी। अॼु बुखारी सैयद जी ज़ुबान मां अधु कलाक जे अंदर अवां छह आयतूं सम्झी वेंदो गोया के मलाइक लिखंदा 600 नफ़ल पढ़ी पोइ घर आया। असां एॾा कमज़ोर आहियूं जो अधु कलाक में 200 नफ़ल बि न पढ़ी सघंदासीं थकिजी पवंदासीं पर इहा बरकत हिन सोणे क़ुरान जी आहे। मौज़ूअ खे मटाईंदे कल तव्हांजे पाड़े में सिद्दीक अकबर जो बयान फरमायो अॼु दिलि चाहियो त जेके आयतूं पढ़ियूं इन्हनि जी तशरीह सम्झायां इन्हनि में जन्नत जो बयान कयो आहे अल्ला ताला। अल्लाह सां पंहिंजे कलाम क़ुरान मजीद में फरमायो فرمائے ان المتقین فی جنات اج اللہ ودایو خوسے دے گوٹھ تے ان لاون جو جسی تے آواز تو ونے ون ون تے پن پن تے تر تر تے تھاو تھاو تے کڑک جے دانے دانے تے قران دی رحم جو میٹھ وسے ہتھ متے کرے جو قران سچو آ जेको खणी आयो उहो मलाइक जिब्रील बि सचो आहे। क़ुरान जे सोणे मोहम्मद जे कल्ब ते लथो सोणो मोहम्मद बि सचो। क़ुरान जंहिं शहर में आयो मके मदीने में उहे शहर बि सचा। क़ुरान जंहिं मोकिलियो रबुल आलमीन उहो रब बि सचो। दीदार कयो क़ुरान जो अल्लाह तव्हांखे क़ब्र क़यामत में न क़ुरान जी शफ़ात नसीब फरमाए। तॾहिं त मुंहिंजो मुर्शिद अली साईं बि चवंदो आहे न रज़ीना क़िस्मत अलजब्बार अली जा लफ़्ज़ लना इल्मुन वलिल जुहाल मालुन ओ मुंहिंजा अल्ला मां अली तुंहिंजी तक़सीम ते राज़ी आहियां। रब जाहिलनि खे माल ॾिनो थी मां अलीअ खे क़ुरान ॾिनो थी जेके हेतिरी नूं सुभान अल्लाह ताला माल वारे जा दुश्मन घणा क़ुरान वारे जा यार घणा। माल खर्च करण सां ख़तम थी वेंदो आहे सुणो अली तोखे क़ुरान ॿुधाइण सां ईमान वधी वेंदो आहे।
मरी वेंदे कब्र में कफन के को खीसो कोने कफन भी या नसीबा माल जा वारस ब्या थी दई पर जे कुरान सा यारी रखंदे कुरान तो सा कब्र में भी गद पुल सरात भी गद सरात मिजान में भी गद इंशाल्लाह कुरान तो के जन्नत जे दर ते छदे परमा हदीस में पढ़ो जन्नत में भी कुरान गद साईं वेठो आ मौलाना पुछा क्यों सलाई चाचड़ जा बुजुर्ग आलम वेठा अल्लाह जन्नत में जुम्मा बाजार लगंदी जमे जो नी थिंदो पेरो पेरो जम्मो जन्नत में थिंदो अल्लाह जी कुर्सी सबनी को मथे हाय हाय अल्लाह जी कुर्सी को थोरो हेठ सजे पासे ते फरमा मां मोहम्मद रसूल अल्लाह जी कुर्सी हुंदी वरी साईं जन का पो उलाई कल्लदीन अनाम अल्लाह अलैहिम मिन नबीजीन अल्लाह कबूल फरमाए अल्लाह सही अण घुरी खिदमत कई थे अल्लाह इन जी रोजी में बरकत फरमाए फरमाए उलाई कल्लदीन अनाम अल्लाह अलैहिम मिन नबीजीन नबियन जो कुर्सियों होंदियो वसिद्दीकीन वरी पो सिद्दीक जो कुर्सियों हाय हाय अजीब मंजर होंदो नबियन का पो सिद्दीक वरी सिद्दीक का पो वशोहदा शहीदन जो कुर्सियों तू भी दुआ घुर्दो कर अल्लाह मुके बिस्तरे दे मौत को बचाए माके शहादत जो मौत दे शोत नबूवत जो दरवाजो बंदा शहादत जो दरवाजो क्यामत ताई खुलल माके सजोरी कुरान मथे ते रखी जे माके नबी कर नबी कर नबी न थी छोत खातम नबी न ला नबी अबा मुजो आखरी नबी महबूब मुस्तफा रब का प्यारा नाम मोहम्मद सबसे प्यारा नाम मोहम्मद चांद से रोशन नाम मोहम्मद दूध से सुथरा नाम मोहम्मद आंख का तारा नाम मोहम्मद तकबीर में कलमे में नमाजों में अजानों में हे नाम इलाही से मिला नाम मोहम्मद जाते मां अल्लाह दी तारीफा उते सोना मोहम्मद तुझी तारीफा ला इलाहा इल्लल्लाह मोहम्मदुर रसूलुल्लाह अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अशहदु अन्न मोहम्मदुर रसूलुल्लाह नमाज में भी चे तो अत्तहियातु लिल्लाहि वस्सलावातु वत्तय्यिबात अस्सलामु अलैका अय्युहन नबी दरगाह उनवारा रब पंजो दीदार तक कराए ना नूरानी पर्दा
70 हजार पर्दा अल्लाह ताला के अल्लाह साईं पंजा पर्दा न खोली दो आदम कली सफीउल्लाह चंदो मौला दीदार करा आदम चंदो दीदार करा नूह नजीउल्लाह चंदो दीदार करा यूसुफ सिद्दीकउल्लाह चंदो दीदार करा मूसा कलीमउल्लाह चंदो मौला होते भी नूर जी तजल्ली नहीं बेहोश थी गिरी पयम अज त दीदार करा इब्राहिम खलीलउल्लाह चंदो मौला मात तुजो दोस्तान मा के दीदार करा अल्लाह फरमाइंदो मा सबनी के दिसांदो पर मा एसी ताई दीदार न कराइंदो जेसी ताई मुजो मदीने वारो सोनो मोहम्मद कुर्सी ते न वेहंदो जेस ताई मुजो महबूब न वेहंदो मा दीदार न कराइंदो मुजा रब ये सजी दुनिया इलाज थी करे सवा लख नबी रोइन था दीदार अल्लाह रब अन्या न कराइंदे रब तो फरमाए सब मुखे राजी कंदा हो पर मां अल्लाह को पुछो मां के राजी कंदो ता खोसन साहिबान हर साल जनवरी में फरवरी में जलसो कंदा हो केर राजी थे असा भी खानपुर शिकारपुर को कुरान बजाण आया केर राजी थे जोगी साहब ठरी पीरवा को आवा कुरान बुधाण केर राजी थे अल्लाह रब सब तो के राजी कना तू के राजी कदो चे तो वज़्ज़ुहा वल्लैल इज़ा सजा मा वद्दअक रब्बुक वमा क़ला वलल आख़िरतु ख़ैरुन लक मिनल ऊला वल सौफ़ यूतीक रब्बुक फ़तरज़ा रब तो चे सजी दुनिया मुखे राजी करे परमा अल्लाह पंज सोने मोहम्मद नबी के राजी कंदो सोना तू राजी खबर थी मुजो साईं छा चोंदो यो जन्नत में पेरो जमो ए बयान जन्नत हले ए भी फरमायो त उते दावत अल्लाह ताला कंदो ए बुधायो त सहाबियो त भाजी केड़ी होंदी सुभान अल्लाह डरे नबी से पेशन कोई था दे भाजी केड़ी होंदी जेका अल्लाह खाराइंदो साईं बुधायो केड़ी भाजी फरमाए जन्नत में मच्छी खाराइंदो अल्लाह जन्नत दी मच्छी सुभान अल्लाह फरमाए वाह जो मजो होंदो जन्नत में पेरी पेरी भाजी जन्नत के मच्छी जी मिलंदी साईं पो अल्लाह साईं हो तवा कीअं राजी थींदो फरमाए पो मां अल्लाह के चंदो मौला मां एसी ताईं कुर्सी ते न वेंदुम या रब उम्मती उम्मती पने आकिल वारो असा त नबी साईं के दुखायो से असा साईं के विसारे छड्यो सी वाह मुजा हबीबा सजी हयाती असा के याद कई मेराज जी रात भी उम्मत याद 15 शाबान जी रात भी उम्मत याद 27 रमजान जी रात भी उम्मत याद वाह मुजा सोना जने जिस्म मो साह निकरे तो बीच तो इजराइल मुजी उम्मत जी भारत दी इजराइल मुझी उम्मत दी पारत थी नमाज दी पारत थी मुवैद दी पारत थी तेसे साव दुखो निकर दोआ चंगो इजराइल मुझी उम्मत दे मुवैदन के जेका साथ कटण जी तकलीफ देणी थी मां मोहम्मद के नहीं शर मुझी उम्मत के नदी जाए वाह मुजा सोना आखिर में भी उम्मत याद कई जन्नत में भी चंदो मौला मन में दम मुजा उम्मती जन्न में सड़न था अल्लाह चंदो ओ जिब्रील जी रबे जलीला मुझे वन जिब्रील फरिश्तन के चो जहन्नम जे दारूगन के चो जेंजी दिल में वारी जे सरे जे त्री तो ही दही माना उनन के जहन्नम मो कडो जन्नत दी नार में गुसल कंदा 18 सालन जा जवान थी वेंदा जिस्म मो जन्नत जी खुशबू ईंदी कुर्सी ते वेंदा नबी जा उम्मती मुवहिद ईंदा अल्लाह फरमाइंदो सोणा हाणे राज़ी आ हा मौला हाणे राज़ी आ फरमा मां कुर्सी ते वेंदुम पो अल्लाह पंहिंजा परदा खणाईंदो पो हे अखियूं न हूंदियूं अल्लाह ॿियूं अखियूं ॾींदो जंहिं में एॾी ताक़त हूंदी जो रब जो नूर ॾिसी वठंदासीं ला तुदरिकुल अबसार ही आखे कमज़ोरा अल्लाह के नथा ॾिसी सघो 70,000 परदे मो हिकड़ी तजली मोकिले भी मूसा नबी बियो हस्ते ॾिसी न सघे हिकड़ी तजली हल उहे अते अखियूं बियूं हूंदियूं त साहिबी तो चवे साईं पोते ख़लक घणी हूंदी
خلق گھنی ہوندی اللہ ہکو اوتے وڑندا تے ہوتے ماں دسا ہوتے ماں دسا پان فرما گھبرایو نا تا مجھے رب جو ایں دیدار کندو جنت میں جی 14 جو چنڈ پنج گھر میں دسندا تا 14 جو چنڈ دسن لا پنیا کل ویندا ہوشار مامے دے گھر بھی کوئی نہ ونے ہر کو پاجے کوٹھے تے لسے ایں دیدار تھیندو استما مانا کیا قران دی ان المتقین فی جنات متقی بان دے لا رب جنت تیار کیا سائیں متقی آئن کیڑا جنت کے دی دے اچو وری قران میں تشریح بدایا تو ایک ایت قران دی بی ایت کے کھولی دیا منڈ میں چوے تو ذالکل کتاب لا ریب فی ھدل للمتقین الذین یؤمنون بالغیب قران صدکے ونجا تجھے سمجھائن تا اج رنگ جی ویا خوسا صاحبو اللہ تا دے وڈن دی قبر تے بھی قران دی رحمت جمی وسائے متقی چبو اج اڑ ڈٹھے رب تے ایمان دعا تا بھی ہتھ متے کرے کلمو پڑھو لا الہ الا اللہ محمد رسول اللہ اے قران سید دے ہتھ میں آ ما دعوا سا چوا تو تا شرک نہ کجو اج توا جی موجی اللہ جنت میں پکی داخلہ کرے شری قران تے ہتھا تا جنت یو جنت وانی جی نائے اوڈ جی نائے بھیل جی نائے مشرک جی نائے باگڑی جی نائے مجھے نانے محمد رسول اللہ جی فتوائے تا جنت موید مسلمان جی شکر کہو اللہ تا کے توحید دینی اے نکوے پیشانی نہ جھنڈے تے نہ کنڈے تے نہ پیر تے نہ قبر تے نہ سید دے پیرن تے جھکا جو اے نکوے پیشانی اللہ دے در تے جھکا جو پوتا جنت دی آ یا جدا گالا تھوڑا گھنا گناہ بھی کیوں تھا میرے بٹے کھلا بھی لگندا وے کہ ہلدا سے جنت پر گناہ نہ کیو تے پو ڈائریکٹ جنت وے یا فتوی قران دیا ای تے چندرو بار بھی سکول نہیں دوہ تے بٹے پادر ہندو استاد اوری سدری ہندو تو ای چندرا کچھ آیوں پر اللہ معاف کندو اللہ میں امید ہے رب بخشیندو الاو وقت چھا ہندو جنت میں قران تو سمجھائے قران تو تے جنت میں اللہ سائیں تا جلا چشمہ ہنایا من بیل لفظ میں نہر نہروں چشمہ یا اللہ کیڑا چشمہ کیڑی نہروں وری تشریح کئی تھے 26 سپارے میں جے صورت میں جنت دی نہروں جو بیان نہ ان صورت جو نالو ہی محمد وا محمد نالو ایڑو جو ابو جہل بچے منائے کون تھو باقی نالو ایڑو تھی جو ما دشمن کھنا تو بھی چپ چمیو جھادے مات اسم محمد جا کمال پڑیا جن جی گھر واری کے پیٹ تھے حمل تھے پہرے مہینے میں مڑس دعا کرے اللہ مجھے گھر واری کے حمل تھوا پیٹ میں بار تھوا پہرو مہینو اللہ ماں نیت تو کیا یو بار جم دو ماں نالو محمد رکھ دو کتابن میں اچے تو ایا نیت کدو تا اللہ ان بار کے پٹ کرے پیدا کدو جو تا جائیں سال مجھو محمد جائیو ان سال کے نیانی نہ جائی سب نی مائن گیا اللہ محمد جسد کے پٹڑنا وری این بھی اچے دو کتابن میں جن جی دعا قبول نہ تھے گوٹھ میں جن جو نالو محمد ہو جے ان کے چوندا کہ تو دعا گھرا سا آمین کندا سے محمد نالے شخص ہتھ کھن دو اللہ کے لج اچی ویندی نالے جے صدقے دعا قبول کمال اچ تو وری ٹیو کمال بدھائے ہیں محمد جے نالے جو سائیں جوگی صاحب بھی بدھائیں تو آوائز میں محشر جو میدان تھی دو اللہ چندو پانجے نبی کے یا محمد صلی اللہ علیہ وسلم جے جو نالو محمد ہوں دو اتھی بھی ادا اللہ سے فرمائیں دو تا چو چاو مات پانجے سونے کے سد تو کیا چوندہ رب کریم اسان جو بھی ابے اما نالو محمد رکھو آ اللہ جی رحمت جوش میں ہی دی اللہ فرمائے دو ٹھیک ہے مجھے محبوب جے نالے جڑو نالو آ لکھو نہ تو کیا وا ہلو تا کہ بھی جنت دئی شئی نعرہ تکبیر شان محمد مصطفی نعرہ تکبیر وری چوتھو کمال بدھ جائے اللہ اج دل چے دی کھوسن جو قرض لائے وری چوتھو کمال
مدینے دے میر جے نالے جو کمال مولانا پیر ذوالفقار نقشبندی وڈو عالم لاہور دے جھنگ دے علاقے جو وہ لکھے تو تما کئی ملک سفر کیا 58 ملکن میں قران دا واعظ کیا مولانا چے تو میں اکڑے ملک میں ویم ماں کے جو سے اسم محمد اسا کے ایڈو پیارو وا اسا جے ملک میں اکڑے شہر میں تا ہلو دیدار کیو اکڑو قبرستان وڈو قبرستان چو دیواری بھی لگل ماں جو ڈٹھم تو تے وڈی گیٹ لگل ائی ان گیٹ دے پرسا لوئی بورڈ لگل ہو ان بورڈ تے ٹے جملہ لکھلا عربی میں جن جی ماں مانا تا کے بدایا تو نمبر پہرو جملو لکھل ہو خبردار ہن قبرستان میں او جنازو کھنی چو او میت کھنی چو جن جے سینے میں اللہ جو قران ہو دے حافظ نائے ہن قبرستان میں دفنانے دی اجازت نہیں ایکو شرط وری بیو شرط لکھ لو خبردار ہن قبرستان میں او جنازو کھنی چو جے کو مفتی بھی ہو جے عالم بھی ہو جے ائی ٹیو شرط ڈاڈو بھلو لکھ لو ہن قبرستان میں او جنازو کھنی چو جن جو پی ما نالو بھی محمد رکھیو ہو جے مولانا جے تو ماں اندر ویم تو سبحان اللہ ماں کے 400 قبرو نظر آئیں 400 قبرو جیسے یہ سب مفتی تھی عالم تھی قرآن جا حافظ تھی سبنی جو نالو محمد تھی اللہ فرمائیں گھڑیوں نہروں چار یادن موٹی جو موضوع دے چار نہروں رب کیڑی نہر دی دے جنتن کے چے تو فی انہار میں مائن غیر آسن جنت میں مالا میٹھے پانی دی نہر ہائی میٹھو پانی ایکڑے پاسے رب بی کیڑی نہر و انہار من لبن لم یتغیر طعم ما جنت میں کھیر دی نہر ہائی تے تا وڈ کھیر گھڑیا کیو پانی وارو بغیر پانی وارو مکس وا کھیر میں پانی دا وجا اللہ ملاوٹ او جے کے پانی وجندا نا اوے ہی چوندا سیں ابھی بلا جا تاویز لکھی دے میں مرے تھی ماں ملاوٹ تے تقیر کئی اکڑے قراڑے چوسی اسا بچی ویاسے تے اسا کھیر میں پانی نہ وجندا ہوں اسا پانی میں کھیر وجندا ہوں ادھا بالٹی بھرے وہ میں گے ڈوانا ہو وہ تا چیسے گناہ نہ ہے نا مجھے پو بھی گناہ ہو اللہ یہ قرآن مجھے آڈو پہ ہوا اسٹیج سے بیٹھوں ہاں وزوں سا مجھے شہر و خانہ پر شکار پر دے برسا مجھے گھر جو کھیر دی دعا پیسہ دی دعا ہے مفت میں نور دعا ہے پو وہ عورت ایڈی پاک چے بھی ماں شادی کئی مکہ بھی ماں ہکڑی وش دنی وہ وڈی تھی ڈھکی تھی لگی پو ماں جنے ننڈو ہوندو مدر سے پردو ماں پانا کھیر وٹھن بھی دو گھر جو دسن دو تو وہ عورت بالٹی کے دھوتل بالٹی کے بھی اوندھو کندی مطا کو پانی جو کترو نہ ہوگی اللہ جو قسم تے ماں کدے بھی ملاوٹ نہ کئی ہانے رب ان کے ایڈو ودھایو اکڑی وش مو ہانے 25 میں ہو دس تیسے پانی نہ وجندیاں نیاڑیوں بھی تھیوں پٹ تھیا انہاں کے شادیوں کرایوں اے ملاوٹ کدے نہ کیا رب ایڈو ودھایو جو بہج بٹے عمرہ بھی کرے آئی ملاوٹ میں فائدہ نہیں کھڑی پیسہ تھوڑا ایندا پر برکت ڈاڑی نہ تے ہڈو پیسہ ایندا ہڈو بیماری اللہ ودی کڑی شدی اللہ معاف کرے ہے تے تواں جو دنیا جو کھیرا رات جو فرج میں نہ رکھو پنیا کلوارو صبح سا چائے نہ ٹھے رنگ فری ونے اللہ تو چوی قران میں جنت وارے کھیر دی نہ رکھے ہزارے سال گزری ویا مل بن لم یتغیر تامن کھیر جو نہ رنگ فریو نہ ذائقو فریو باقی کو ودیق میٹھو وا دنیا دے کھیر کو ودیق اچھو وا وات تہانی پانی پانی تھے تو اللہ نصیب کرائے گھڑیوں نہروں تھیوں بہ بہ تھیوں نا اچھو وری قرآن تو بدائے جنت میں ٹھی نہر بھی آ رب کیڑی شمیوں سی پارو سورت محمد تو بنا و انہار من خمر لذت الشاربین
اے تواں جا سکھر جو کیرتھر کے نال دادو کے نال ریس کے نال یہ بھی نہ پجن ان کو وڈا کے نال اللہ جے تو اچو جنتیو تواں کے جنت میں ماں پاک شراب جی نہ رہنیا دنیا میں تا پلیت شراب پیو تھا پاگل تا تھی ونو کنے فروٹ جو ٹھل پلیت شراب ہاسیں نہ بھیڑ جی شناس نہ ماو جی بیٹھو گاریو تھا گڈے ماں چا پیو جلسے تے سکھر جے بر سا دعا ہوٹلا بیرے کئی نماز جلا دسا تب نوجوان ایک بے کے جی الا گاری میں ٹھوشا دارن ہکڑے جی نک مورت پئی وے بے جی وات مورت پئی وے ماں جو ادا چھا تھوا ڈائیور جو سے مولوی صاحب تا ونو ہے بئی نوجوان شراب پی بیٹھا اے زندگی رتے دیرے جے برسا اکری شادی میں شراب پیتاں گائنا پیا لیں پیسہ پیا گھرن کن مانن جا پیسہ اللہ قبول کدوا نیکی جے کم میں کن مانن جا پیسہ اللہ حرام جی کمائی میں اللہ معاف کرے عذاب میں ویندان فرمائے پو اتے اکڑے نوجوان شراب پیتو بجائے متے فائرنگ کرنے جے ہی جو فائرنگ کے دست خون سیا شادی تبدیل تھی وئی یا شراب جی نہ ستا اللہ تعالی فرمائے تو شراب نہ پیو یہ پلیت شیطان جا کمت و جوا کو بچو شراب کو بچو جوا جے کو کھیلے تو جن بئی ہتھ سور جی رت میں ودے ایڈو وڈو گناہ وا اللہ تو جے ہلیا عین الفیغا تو سما سلسبیلا جنت میں ما رب تو کے جمعے جمعے تے ایڑو شراب پیاری دو سائیں وری مجھو دیدار کنے ما اللہ جو تا 80 سال جنت میں عمر ودھائے چھڑی دو سائیں گھنیو نارو تھیو وری چوتھی نہر بھی آ اللہ فرمایو جنت میں چوتھی بھی نہر ہے رب کیڑی چے وا انہار من اصل مصفا ماکھی جی نہر قرآن سچو تا وٹ ماکھی اوشی جو گھنے آ 4000 وہ بھی اصل ملے ہی نہیں تھی ماکھی میں ملا وٹ یہ جو رکھے تے فرج میں تے ہٹو کھٹو اساں کے ماکھی کھرائی دوست نے نے سیون درگاہ تھو اگتے ویم لال کلندر کو 70 کلومیٹر اندر جھانگارا باجارا بڑے جبل تے 3500 فٹ زمین کو متھے ما وائز کیو وڈی خلق ہوئی جماعت بڑے جبل تے جلسو ہو اتے دوست رات جو رہی پیا دے صبح سا مکھنے ماکھی جو ناشتو عبد الرحمن تو ہو دیا تو پیالی صاف کرے چلے اللہ واہ جی ماکھی عالمن کے مانو دیندان تحفے میں پر اللہ تو تے مکھے راضی کرے اما جنت میں بھی ماکھی جی وائی ہرائی ہے حالاں وقت ادخلوها بسلام آمنین ہانے بی آیا تو پڑا توجہ کر مگال کے پورو کدو ونجا جنت میں جرے داخل تھی نا ملائک بیٹھان استقبال کرنا ملائک شاہ چوندہ انگریزی میں چوندہ ہاو آر یو نہیں چوندہ یا چوندا سائیں بسم اللہ نہ یا علی مدد کندا نہ ملائک اچھا چوندا ملائک جنتی قران تو فرمائے اوہی سلام کندا جے کہ تاں جو بن جماعت وارو اک بے کے السلام علیکم چوندا ہاں بھی او سلام کندا ہو نا مبارک ہو جے وتا جو سلام بھی سید قران مو دکھارے دو تن جان تے لکھلا یاسین میں چے تو سلام قولا من رب الرحیم وری سورت نحل میں جے تو 14 سپارے میں الذین تتوفاهم الملائکۃ طیبین نیک مانو دنیا مو ویندا مرن مل ملائک ایندا چھا چوندا یقولون سلام علیکم ادخل الجنت بما کنتم تعملون سبحان اللہ حضرت سائیں بھی اچھی ویا توجہ کرما گال کے ختم کرنے والوں فرمائے تو وری 24 سپارے میں سورت زمر میں مجھو رب تو فرمائے جنتی جنت میں ملائک جنت جو چھا چوندا وصیق الذین تقوا ربهم الى الجنت زمرا حتى اذا جاءوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم تو انشاءاللہ ان سلام کے عام کندا سے
उलमा को पुछो हदीस में चे तो बानो जने बे बाने के सलाम तो दे मुसलमान मुसलमान के चे तो अस्सलाम वालेकुम रब एडो खुश तो थे सजे कुले वाले मलाक के चे तो तू नह ने क्यों लिखियो खबे कुले वाला तू नह नंडा गुनाह माफ करे और जे को चवे तो अस्सलाम वालेकुम व रहमतुल्लाह त वी ने क्यों लिख जन के वी गुनाह माफ ता थे जेको चवे अस्सलाम वालेकुम रहमतुल्लाह व बरकातुह रब तो जेटी नेकियो लिखे से टी गुनाह माफ करे फायदो आना केर भी होजे पीर होजे मुर्शिद होजे सैयद होजे केजे पैरन ते नकरो सीनो सीने सा मिलायो हथ हथ में दई सलाम करे हथ के लोडायो अल्लाह मुरीद जा भी गुनाह छाणे छदी दो मुर्शिद जा गुनाह भी छाणे وَنَزَعْنَا مَا فِي صُدُورِهِمْ مِنْ غِلٍّ جنتی جنت میں ویندا دل میں سینے میں کو دکھ ناراض پو نہ ہوندو اے دسو شیشے میں پانی پیو آ کے دو چمکے دو ایں جنتن جو دلوں مجو مرشد علی سائیں تو فرمائے چمک صاف ہوندی باہر تھی ویندا سائیں کاتھے ویندا جنت میں چے دو الا سرر پلنگ تے ویندا हिकड़ो पलंग न्याणी के दी दो डाजे में शादी में हिकड़ा पलंग अल्लाह तैयार कयान जन्नती जन्नत में चौंदा मौला मुजो बाबो काथे आ मुजा पन्ने अकिल जा दोस्त काथे न मुजा सखर जा यार काथे न मुजा घोटकी जा दोस्त काथे अल्लाह फरमाए दो खबरा न जन्नत के इते ही पर्दा खड़ाए मां फेराया तो पांजे यारन सा कचरी कर केजा यार जन्नत में केजा यार जहन्नम में वो कचरी कंदा जन्नती जन्नमिन के चौंदा पांजे यारन के मा सलकतकुम फी सकर छा थो तवता जन्नम में व्याव स जन्नत जा मजा दा वठौ जहन्नम में जे के यार हुंदा रोई करे चौंदा कालू लम नकु मिनल मुसल्लीन आजानी दी तमा नमाज ते वीदा ओ असा निभागा नमाज ते नवीदा से वलम न कुन तई मुल मिसकीन असा मिसकीनन के खादो न खरायो से व कुन्ना नखूज माल खाइजीन असा अजाई बकवास कंदा से अल्लाह अकबर असा इन करे जन्न में वे हत्ता अतान अल यकीन एसी तई असा ते मौत अची वियो मां दुआ थो के अल्लाह से ता असा सबनी के जन्नतुल फिरदौस नसीब फरमाए आखिरी आयत ला यमसहुम फीहा नसब कुरान में रब तो ते जन्नत में के सूरी नथी इते सही करी मसी मसीवा कदी मौली साहब पढ़ तो होड़ में सूरा कदी गोडे में सूरा कदी चेल में सूरा हे सूरन जो जहान आ अल्लाह तो ते जन्नत में के सूरी नथी ला यमसहुम फीहा नसब भला ये भी थी दो छ इते पन्ने आकिल में केजी मसवाड़ ते दुकान में वे जमीन ठीके में खण ठीको पूरो थिंदो तो निकर बाबा आणे असा जी जाय या नए साल जी एग्रीमेंट कर न तो दुकान खाली कर बंगलो खाली कर अल्लाह से ये थिंदो छ जन्नत में 10 सालन का पोचे हाने निकरो ता जी नमाज पूरी थी वे ता जो नेकियो पूरी थी वयो कुरान तो चे वमा हुम मिनहा बे मुखरजी जेके वेंदा त निकरदा ही न خالدین فیھا ابدا ہمیشہ جنت میں پیا ہوندا نبی عبادی انی انا الغفور الرحیم رب تو فرما ما وڈو بخشن ہارا ما رحیم آیا مجھے در تے روئی تے دس اکھن ما گوڑا وا تو جا گوڑا زمین تے نکرندا ما خدا بخش جو اعلان ما کتابن میں پڑھو جکو گناہگار نا وہ بھی اللہ کے صد کندو وا تقوا وارو مانو بزرگ بھی اللہ کے صد کندو وا جڑے بزرگ چوندو یا اللہ رب چوندو لبیک پر گناہگار چوندو یا اللہ رب چوندو لبیک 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 ملائکہ چوندو رب اے دوہاری یا گناہگار ان کے ٹرے دفعہ جواب دینے ہو تو جو بزرگ فقیر ان کے ایک دفعہ اللہ فرمائندو ان جی تار ہوئی گنڈل ہے انا نئی تار تو گنڈے ان کے ٹرے دفعہ سبد وان عذاب هو العذاب الالم اللہ جو عذاب بے دردناک دعا کیو تشل رب پانی پکڑ ہو بچائے حضرت سید غلام اللہ جی اجازت سان ہم سفر ساتھی مختصر کو مولود پڑھندو بھاو حسین احمد 8 سال مجھے سفر جو ساتھی رہوا رستم جی علاقے جو درود شریف پڑھو تا کے بدائے